اللہ تعالی جل وعلا نے قرآن پاک میں ارشاد فرمایا 27 پارہ سورۃ الحدید شریف، اللہ تعالی جل وعلا فرماتا ہے کہ لوگو اج یہ وقت نہیں آیا کہ جس وقت تمہارے دل جھک جان اللہ دی یاد کے اندر، مسئلہ اس آیت پاک کے اندر بڑا خاص ہے اور اس مسئلے میں ہر کلمہ کو بھی توجہ انتہائی ضروری ہے، کیونکہ اس آیت پاک کے اندر جڑا اللہ تعالیٰ اپنے بندے دے نال خطاب فرما رہا ہے اس کے اندر ایک بہت بڑا سبق ہے، مومن اور منافق کی پہچان بھی ہے، مومن اور کافر کی پہچان بھی ہے، اس کے اندر ساری زندگی کی آبادی بھی ہے اور قبر حشر کی تیاری بھی ہے۔ اللہ تعالیٰ جل وعلا نے جڑا سا وجود بنایا ہے نا اپنی قدرت کے نال، اس وجود کے اندر نا جڑی سب سے بڑی سرداری عطا کی وہ دل نو عطا فرمائی ہے، اے سارے سارا جڑا وجود ہے نا سر تو لے کے پیروں تک سارا جڑا وجود ہے آزاد ہے، اس سارے کی سرداری جڑی ہے نا اللہ نے دل نو عطا فرمائی ہے، یہ دل کے اندر جڑی گل آئے وہ پکی ہوتی ہے، جڑی گل دل کے وچ نہ آئے وہ کدی پکی نہیں ہوتی، یہ حقیقت ہے۔ اللہ بات ہوتا ہے شریف اللہ والا اور چاہے تو سارے وجود کا بھی ذکر کر سکتا ہے، ظاہر ہے کہ سانو جو اپنی قدرت کے نام بنایا ہے سانو کتاب کر سکتا ہے، بندے مطلب اکا دیتی ہے کوئی شک نہیں، خدا اگر این کتاب کرے کہ میرے بندے میں تو زبان عطا کی یہ دن بھی کوئی شک نہیں، اگر خدا ایک کتاب فرماوے کہ بندے میں تو نک عطا کی یہ دن بھی کوئی شک نہیں، اگر میرا رب سانو این کتاب کرے کہ میں تو جناب میرا انہوں عطا کی تنہوں ہون عطا کی تنہوں نک عطا کی تنہوں حسین چہرہ دیتا تن میں حسین بازو عطا کیتے تن میں ہاتھ عطا کیتے تن پیر عطا کیتے سارا وجود بنایا، اس بات میں کوئی شک نہیں، لیکن اس قدرت کی بڑی اس کریم کی قدرت دیا کرشمہ بڑا عجیب ہے، وہ خدا نے وجود کی کرنے کی تھی، اللہ فرماتا ہے میں تھوڑا دل چاہیے مسئلہ تو لے کے دیتے خدا سارے دل میں متوجہ خدا سارے دل میں ٹھیک کرنا چاہتا ہے، اللہ جان رہا ہے نا وہ خود کو کریم ہے نا، اس کو پتا ہے کہ میرا بندہ اپنے جسم کو بڑا سنوارے گا اپنے جسم کو بڑا سونا کرے گا بڑا حسین کرے گا بڑا جڑا میرا اپنے آپ کو بڑا دے گا اپنے آپ کو جڑا سدھا بننا کرے گا، اس واسطے کہ یار میں تمہیں لوگ جا کے بیٹھا زمانہ میری تعریف کرے میرے وجود کی تعریف کرے کوئی میرا کپڑا دیکھے اون کی تعریف کرے کوئی میرا چہرہ دیکھے اون کی تعریف کرے کوئی میری گفتگو سنے اون کی تعریف کرے، یہ ہے سارے جسم کا معاملہ، لیکن خدا فرماتا ہے میرے بندے تیرا وجود جس طرح کا بھی ہے تیرا رنگ کالا ہے تیرا رنگ گورا ہے تو اونچا کرنا ہے تیرا چھوٹا کر دے تو جڑا بھی ہے جتھو کا بھی ہے جس طرح کا بھی ہے، خدا فرماتا ہے میں خدا تیرے وجود کی گل نہیں کرتا میں رب تیرے دل کی گل کرتا، اللہ فرماتا ہے کہ اج وہ ویلا نہیں آیا اج وہ وقت نہیں آیا کہ جب تیرا دل جھکیا ہوگا اللہ دی یاد کے اندر اللہ دے ذکر دے اندر، اے بھائی سلمان پڑھ واسطے آ گیا مسجد اندر سانو دے نال اذان دے وجہ نال دعوت مل گئی کہ جمعہ شریف مسجد پڑھ کے جاؤ، اسی سارے کٹھے ہو گئے کٹھے ہو گئے ہو جاوا گے بکر ہو گئے جناب نماز پڑھو اے جناب پڑھی گئی اس نماز دے اندر امام صاحب کو لے کے آخری بندے تک ہر بندہ نماز دے وچ کی کرے گا اپنا وجود جھکاوے گا کدے گردن جھکاوے گا کدے جناب سجدے جائے گا کدے پیغام دے حضرت دے کھڑا ہوے گا، اے ہوندا جسم عبادت کر رہے تے خدا دے جڑے کتاب دے اللہ فرماتا ہے اجے تیرے جسم دی عبادت دی ضرورت نہیں مگر تیرے دل دی عبادت دی ضرورت ہے، سبحان اللہ تو جیسے مسئلے تے غور کیتی وجہ رکھی ہے خدا فرماتا ہے تیرے وجود دی وجہ نہیں کیتی تیرے دل دی کر کیتے دل نہیں کہ تیرا دل ہے کہ نہیں بنیا کہ تیرا دل اللہ دی یاد کرے تیرا دل اللہ دا ذکر کرے تیرا دل اللہ دی یاد وچ جھکیا ہوے تیرے دل دے اندر خدا دا خوف ہوے تیرے دل دے اندر نبی دی محبت ہوے تیرا دل پاک ہوے تیرا دل پاکیزہ ہوے تیرا دل دے اندر طہارت ہوے تیرا دل ایسا چمکدار نور ہوے کہ خدا جدو وی رحمت دی نظر کرے تیرے دل دے تیرے دل دے اندر ایمان دا وی نور نظر آوے تے نبی دی محبت دا وی نور نظر آوے، خدا سانو ایک کتاب دے دے لیکن کیونکہ اساں عقل دے بندے ہاں جو میرے عقل میں ہے کہ میں بات مانوں گا جو عقل میں نہیں ہے کہ میں نہیں مانوں گا میں چھوڑ دوں گا کیوں جی اے میرے عقل نہیں مان رہی، خدا نے تیری کوئی عقل دی گل نہیں کی
ਅੱਜ ਘੋੜਾ ਦੁਰਾ ਕੇ ਨਾ ਨਬੀ ਦੇ ਦੀਨ ਦਾ ਇਨਕਾਰ ਕਰਨਾ ਇਹ ਤਾਂ ਬਹੁਤ ਸੌਖਾ ਹੈ ਹੈ ਤੇ ਜਨਾਤੀ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਹਿਲਾ ਦਿੱਤੀ ਨਾ ਨਹੀਂ ਮੰਨਦਾ ਆ ਖਤਮ ਹੋ ਗਈ ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਭਾਈ ਉਸ ਕਰੀਮ ਦੀ ਕੁਦਰਤ ਨੂੰ ਦੇਖਦਾ ਤੇਰਾ ਤੈਨੂੰ ਮੋੜਨਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਤੈਨੂੰ ਵਾਪਸ ਲਿਆਉਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਬਈ ਉਸ ਰੱਬ ਨੇ ਤੈਨੂੰ ਜੰਨਤ ਨੂੰ ਭੇਜ ਲਿਆ ਹੈ ਤੈਨੂੰ ਇਹ ਸਫ਼ਰ ਕਰਾਇਆ ਹੈ ਕਦੇ ਰਕੂ ਦੇ ਅੰਦਰ ਕਦੇ ਸਜਦੇ ਦੇ ਅੰਦਰ ਕਦੇ ਤਿਲਾਵਤ ਦੇ ਅੰਦਰ ਕਦੇ ਨਬੀ ਦੇ ਦੂਤ ਸਲਾਮ ਦੇ
کدے ریسٹورنٹ دا کھانا کدے فلاں چیز دا کھانا جنہاں دا دل رب نال لگو وے انہاں نوں کھانے وچ مزے ملدے نے اوے جنہاں دے تیرا اللہ نال لگے نے جنہاں دے دل وچ دل میرے خدا دا ہم دے دل وچ نے انہاں دے دل اندر سکون نہیں ہوندا اے نماز پڑھدے پہلے ایک دن وی گزر دے نماز رات دی نماز صبح کے لیے رکھ نماز پھر رات دی نماز پھر دن دی نماز تین رات بیت گئی اتے دے گزر گئے تے اللہ فرید نماز سجڑا چینی پا کے پانی میٹھے کرنے ہو اپنے تے دم فرما کے پانی میٹھے کرنے ہو اپنے جی ہاں اس گھر تے غور فرماؤ بابو فرید بادشاہ گاؤں میں تین دہاڑے گزر گئے گھر دے کوئی پیغام چلیا جناب دے بندہ پہنچے پاک فرید دی بارگاہ دے وچ رل کے سونے ہاں کریما تہاڈا بیٹا بیمار ہو گیا ہے فرمایا میں بیٹے دی پرواہ نہیں میں دعوت دے نال اپنے رب نال لائی کھڑو تاں بڑی حیران کہ حضور بیٹا توڑ جوا دے فرمایا میں اپنا پتر اپنے اللہ دے سپورٹ کیتا ہوئے میں بیٹے دی گل دسو میرا چرتا میرے رب نال لگیا جناب میرا واپس آ گئے فرید باغوں میں نماز پڑھتے پہ رہے اللہ دی یاد دے وچ سوچ رہے تکر گزرا بچہ زیادہ بیمار ہویا پھر پیغام پہنچیا سونے مہربانی کرو تہاڈا بیٹا بہت زیادہ بیمار ہے زندگی دے موت دے درمیان پہ ہویا ہے آپ نے فرمایا میرے رب نے مجھے ایک دل دتا ہے تے اس دل دے اندر میں اپنے رب دا ٹھکانہ بنایا ہویا ہے میرے دل دے اندر تے جڑے کوئی یار میں کیویں گل کراں جناب پہلا پھر پیغام دے کے چل گیا واپس کیا ہے کہنے کس طرح وہ انہاں دا جڑا وجود
قیامت دے میں اپنے جوڑے کرتے تاں بھی پا کے فرمایا جتنا لائے کرتے تاں بھی پا کے حضور کہنے آپ نے فرمایا کیوں کہ مومن کا دل بھی رب نال ہوندا ہے تے مومن دی زبان بھی رب نال ہوندی ہے تے ساڈا دل کسے پاسے تے زبان اے ملے تے اندر دی سبحان اللہ تے وہ مل گیا تے پر تو تو مومن سے ڈر جا تیرے ایمان تے مشا دے اسی تیری قدر نہ کھاوے لیکن اپنا ایمان دا سودا نہیں کرنا ایسا کام کھا کے اپنا ایمان دیتے ہیں ساڈے پلے رہ گئے تا کر کے اللہ فرما دے تہاڈے وجود دی لوڑ نہیں تہاڈے دل دی ضرورت ہے قلوب ہم ہر تہاڈے دل دی ضرورت ہے تہاڈے دل دے کیڑے میرا بنا جے دل لگا رب دے نال کامیاب ہے جے تیرا دل رب نال نہیں لگیا پھر جھوٹ کدے تک مارا گے آخر زبان بند ہونا ہے اس جسم تے مٹی آنی ہے اس وجود نوں اللہ دی بار گیا پیش کیتا جانا ہے اوتے پھر کی ہونا ہے سنو قرآن پاک کا فیصلہ ہے آخر سپارہ ہے اللہ تعالیٰ سورۃ زلزال کے اندر پڑھ کے دیکھو اللہ فرمانے کی ہوگا فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ اللہ کا قرآن فرماتا ہے جو تو ذرا برابر نیکی کیتی وہ بھی تیرے سامنے ہے تے جڑی ذرا برابر گناہ کیتا ہے وہ بھی جڑا گناہ ذرے ذرے اکٹھے کر سکتا ہے تے جڑے سارے تے پہاڑ کیتے بیٹھے وہ کتنے ہو گئے میرے بھائی تے جب آسا نبی دے اوپر دیا کلمہ پڑھنے اپنے نبی دا اپنے دل دا ایمان نہ کرے سودا نہ کرے جو مرضی ہو جائے کی ہو گیا مگر مشکل میں آتی رہتی ہے مصیبت کیا گیا پریشان یہ تو زندگی کا حصہ ہے کیا مصیبت جو ہے ایمان بھی نہیں ہے کیا پریشانیاں ایمان بھی نہیں ہے نہ نہ سنو میں آخری بات رکھ کر کے چھوٹی ہوں میں بات ختم کروں میں تو گل پڑی اور بھی بڑی مطالعے تے میں مرض کرا گلا کہ نہیں وقت دے وچ وقت اتنا نہیں سنو تے بس سزا نہیں رکھو یاد رکھو قبر دے وچ سزا ہے قبر دے اندر کتے جانا وے قبر بولو کتے جانا ہے سارے جانا ہے سارے قبر جانا ہر بندے جانا بڑا چھوٹا امیر غریب ہے جتنا بھی جڑا لوگ ہے قبر سارے ہی ہے جس جس پاسو محل دے وچ اٹھے تے قبر سارے ہے کچی گل چھوڑ کے کہتے قبر سارے جانا ہے ہن قبر دے اندر گئے ہیں نا اوتھے تے تین سوال توجہ ہے جناب جی تین سوال کرتے ہیں پہلا سوال ہے رب کے بارے دوسرا سوال ہے دین کے بارے تے تیسرا سوال ہے مدینے والے نبی کے بارے سبحان اللہ بس پہلے پہ پہلا سوال کے بارے اللہ کے بارے دوسرا دین کے بارے تیسرا نبی پاک کے بارے اور ان سارے سوال کا دل دے نال تعلق ہے جے دل دے خدا دا خوف ہے تے بندہ جواب دے سکدا ہے جے دل دے وچ دین ہے تے بندہ جواب دے سکتا ہے جے دل دے وچ مدینے والا نبی ہے سبحان اللہ تے پھر جواب دے سکتا ہے جے دل وچ نہیں اچھا یہ دسو میں ایک بات عرض کرنا اس مسئلے پر غور کرو ہر عالم مولوی بڑا چھوٹا کلمہ نبی دا پڑھتا ہے ایک بندہ تے یار نبی دا درود پڑھ ایک کوٹ کیا نہ پڑھ کلمہ دو بھی پڑھتا ہے کلمہ وہ بھی پڑھتا ہے اور جنہیں دل وچ ہے نبی سبحان اللہ اون دی ہر طرف نے نبی دے نال تے جنہیں دل وچ نبی نہیں کلمہ زبان تے کھولتا ہے اوتے کلمہ کھولتا ہے وچو پھیل ہے وچو ہار گئے دل مر چکے ہیں بڑو کیا ہے یہ کہا لکھا ہے اوے مرے لکھی تے تے بھاوے نہ لکھی تے خدا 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 ہی کا در بے مثال ہے مدینے والا اپنے مصطفی بھائی کا در بے مثال ہے جی دل دے وچ نبی نہ ہوے تے قبر کی جواب دے اس واسطے میرے بھائی اپنے ایمان دا سودا نہ کرو جے ایمان ویکھ بیٹھا لاکھ نماز پڑھ یا کافی نماز پڑھ خدا تعالی دا وجود نہیں چاہیے میرے رب مومن دا دل چاہیے اللہ تعالی سبحانہ